بنای خوای گەورە خوێنکارانی عزیز لە وانەیەکی نوێ بە یەکترە گەیەنەوە بە خۆشحاڵییەوە وانەی ڕابردوو باسی لێکەوتە تاودان و چەقە تاودانمان کرد لەم وانەیە باسی تاودانی گشتی ئەکەین تاودانی گشتی بریتیە لە چی بریتیە لە بەرەنجامی چەقە تاودان کە ئاراستەکەی وتمان بەرەو چەقی سورانەوەکەیە لەگەڵ لێکەوتە تاودان ئەم دوانە لەبەرەوەی ستون لەسەر یەکتر لە هەر جوڵەیەکی بازنەیی کە تەنێک ئەیکات دو تاودانی بۆ دروسە بێ ئەگەر بڕی لێکەوتە خێراییەکە بگۆڕێت واتە بەهۆی گۆڕانی بڕی لێکەوتە خێراییەوە ئێمە ئەی تیمان بۆ دروسە بێ کە بریتیە لە لێکەوتە تاودان لە جوڵە بەسوڕەکە ئێمە وتمان پێشتر هەمیشە چەقە تاودان بۆ خۆی بوونی هەیە کە ئەم دوو تاودانە ستوونن لەسەر یەکتر ئێمە لە پۆلی یازدە فێری ئەوەش بووین هەر کاتێ دوو ئاراستەدار ستوون بوون لەسەر یەکتر وەکو ئەی سی و ئەی تی ئەوە بە دڵنیایی بۆ دۆزینەوەی بەرەنجامەکەیان ئەبێ یاسای فیساگۆرس بەکاربێنین بەم شێوازە واتە لێرە ئەگەر بمانێت تاودانە گشتیەکە بدۆزینەوە کە بریتیە لەم ئاراستەدارە بەم یاسایی دۆزینەوە کە بەکاردێت بۆ دۆزینەوەی بڕەکەی ئەڵێی بڕی تاودانی گشتی ئەی گشتی ئەتوانی ئاواتیەکی کەپیتەڵیش بنووسی واتە تۆتاڵ یەکسانە بە ئەی تی دوجا واتە لێکەوتە تاودانەکە بە دوجایی زائیدەن کۆ ئەی سی دوجا واتە چەقە تاودانەکە بە دوجایی واتە ئەم لایە دوجا زائیدەن ئەم لایە دوجا ئەمە بۆ دۆزینەوەی بڕەکەی بەڵام بۆ دۆزینەوەی ئاراستەکەی یاسای تان ئینڤێرس بەکارێن ئەڵێن ثێتا کە بریتیە لەم گۆشەیە ئاگادار بە لە کتێبەکەی ئەم گۆشەی وەرگرتووە واتە گۆشەی نێوان ئەی تی و تاودانە گشتیەکەی وەرگرتووە یەکسانە بە تان ئینڤێرسی ئەی سی دابەش ئەی تی واتە بەرامبەر لەسەر تەنیشت تەمەن بەرامبەرەکە ئەم لایەیە ئاگادار بن ئەم لایە لەگەڵ ئێرە هەردووکیان هەر ئەی سیە بۆیە لای بەرامبەری ئەم گۆشەیە ئەی سیە دابەش تەنیشت چکە یاسای تان ئەکاتە بەرامبەر لەسەر تەنیشت بەرامبەرەکە ئەی سی تەنیشتەکەشی بریتیە لە ئەی تی کە لێرەیە نووسراو لە ژێرەی کەرتەکەدایانین ئەم یاسایی سەرەوە کە یاساکەی فیساگۆرسە بەکارێت بۆ دۆزینەوەی بڕەکەی بەڵام ئەمەیان بەکاردێ بۆ دۆزینەوەی ئاراستەی تاودانە گشتیەکەمان ئەمە لە بەیاد نەچێت خاڵێکی تر لەوانەی بڵی مامۆسا ئەی ئەگەر لە نمونەیەکە یان لە پرسیارێکە ئێمە بڕی ئەی تیمان نەبوو واتە بڕی لێکەوتە خێرایی نەگۆڕابوو ئەگەر ئەمەش نەگۆڕێ بڕەکەی ئەی تی بوونی نییە لەواتە لەو کاتەیە کاتە سەفر ئەو لەو حاڵەتەیە ئەڵێین ڕاستەوخۆ تاودانی گشتی ئەکاتە ئەی سی واتە چەقە تاودان یەکسانە بە تاودانی گشتی حاڵەتێکی تر لێرە تێبینیەکی تریشمان نووسیوە ئەڵێین تاودانی گشتی پەیدا دەبێت لە تەنێکدا لەسەر ڕێڕەیەکی بازنەی بسوڕێتەوە تەنەکە بڕوو ئاراستەی لێکەوتە خێراییەکە بگۆڕێ سەیریکە بڕەکە بگۆڕێ ئەی تی دروسە بێ ئاراستەکەش بگۆڕێت ئەی سی دروسە بێت بۆیە لەم حاڵەتەیە تاودانە گشتیەکە بەو یاسایی سەرەوە ئەدۆزینەوە لە کتێبەکەی ئێمەیا خوێنکارانی عزیز ئەم یاسایە لەگەڵ ئەم یاسایی کە بەکارە بۆ دۆزینەوەی ئاراستەکە نە نمونە نە ڕاهێنان نیمانە بەڵام پرسیاری وزاریمان هەیە کە لەسەر هەر یەکێک لەم دوانە هاتووەتەوە پرسیارە وزارەکانیش بەم شێوەیە ساڵێک بەم شێوازە پرسیارەکە هاتووە وتی بووی چوار یاسایی یابوو وتی بووی کام لەم یاسایانە پەیوەندی نێوان لێکەوتە تاودانە لەگەڵ چەقە تاودانە یەکێک لە یاساکان ئەمە بوو تەمەن تۆ ئەوە هەڵەبژێری ساڵێکی تر یان هەر هەمان پرسیارە هاتی بووە بەڵام ئەو کاتە گۆڕی بووی یاساکان ئەمەیانی نەیابوو ئەم یاسایی سەرەوەی نەیابوو تەنها یاساکەی خوارەوەی یابوو وتی بووی کام لەم یاسایانە چوار یاسای نووسی بوو ئەی بی سی دی لە یەکێکیانە نووسی بووی ئەمە کام لەمانە پەیوەندی نێوان ئەی سی و ئەی تی واتە چەقە تاودان و لێکەوتە تاودانەکەی تەمان تۆ دیسان ئەو هاوکێشەیە هەڵەبژێری واتە دوو جار وەکو یاسایان سێ جار لە وزاری هاتوونەتەوە وەکو پرسیاریش یەک ساڵ پرسیارێک لەسەر ئەمە هاتبووە کە داوای چی کردبوو داوای تاودانە گشتیەکەی کردبوو ئێستا ئەو پرسیارتان بۆ شیکارەکەم ئەگەر یەک تۆز بچینە خوارتر دیقەت بن ئەو پرسیارەتان ئەلێرەیە بۆ شیکارەکەم ئەلێرەیە چەند پرسیارێکمان نووسیوە لەم ناوپەڕەیە ئەمە پرسیارە وزاریەکەیە ئەم پرسیارە هەلەکێن و دوای گەڕێنەوە بۆ پێداچوونەوە بەندەی کە لە پێشتر هەمانە پرسیارە کاڵێ چی ئەڵێ تەنێک لەسەر ڕێڕەوێکی بازنەی دەجوڵێت لە خاڵێکی سەر ڕێڕەوەکە چەقە تاودانی تەنەکە 50 مەتر لەسەر چرکە دوجایە هاوتێتی چەقە تاودان واتە ئەمە ئەی
سیه. لیاد من نشی ام پرسیاره سالی 2019 بیست خلی دو معتی بیا. و تاودانی گشتی کشی، تاودانی گشتی وعده ای گشتی، عوته یا تیپم. علی راتوانی با کردی بنویسی بنویسی تاودانی گشتی. برکه 60 متر لسر چرک دو جای. اما یک دوست کم کی نوا؟ زور باش. انجا دواتر علی چی؟ علی آیا لیک و تاودانی تنکه چند لو خاله؟ عوته دوای ای تی لیک کردی. دوای ای تی کردو. اما اوتمن ام پیوندی معنی کلین تاودانی گشتی یکسانه با رگی ای تی دوجا زائدن ای سی دوجا نرخکانی شان بمشه وازانو سین رگی سیری که تاودانه گشتی که برکی معنی اوتویتی شسته ای تی دیارنیه الی رانوسم ای تی دوجا زائدن ای سیکش پنجاه الی رانوسین پنجاه بلان دوجا که من بیر نچه بوی ام رگه برواد ام رگه نمینه لحاو که شکه الی بوی گرتنی دوجای هر دولا طبعا شست دوجای که یعنی ام لحا دوجا که ام بریش هموی دوجا که ام دوجای لگر رگه که آرواد ام ابی با دوجا اکاتا سه هزارو شش سال یک سانه با ای تی دوجا نازم نرخکه چنه زایدن پنجا دوجا هاکم چکر رگه که روشت اکات دو هزار و پیان سال جماره بولای جماره ایسال ایره با هم برادره تشریف بره با اودیو اگارت لیره و این لیره و ای تی دوجا یک سانه با اما چید با اودیو نشانه که اگاره ایو به 3600 لیدر کردنی 2500 اما اکاتا ای تی یک سانه با رگی بای دو جاکا بروات رگی دو جار دو جاکا 3600 دو نیویلی بروا اکاتا 1100 1100 نرخکی ورگرین رگی دو جاکی اکاتا سی و سی متر لسر چرکه دوجا کواتا لیره ایما چی علب جرین لقی بی علب جرین کوالا ما راسته که ام پرسیاره لوزاریاتو توا یک سال اگر لیبه احتمالی هی جاری کتر بیتوا لانه بس جماره کام بگاره من شتیکی بو زیاده کم اما اوکو اوی که نوک جاری کتر ام پرسیاره بم شوازش بیتوا لوزاری اوشتش چیا احتمالی هیا بله چیم باب دوزاره و آراسته تاودانه گشتی کم باب دوزاره او که تا تولی چی؟ یعنی ثیتا که تا تان انورسی برامبر لسر تنیشت و اتمن برامبره که ای سیا تنیشت کش ای تیا و اتا ام ای تیا که تولی ردوزیو تتوا یعنی لم هاو کشه دانی یک سانه با تان انورسی سیری که ای سی و اتمن پنجایه اما پنجا ای تیش سی و سی یک دو زیمانه و تان انورسی آمار گره لحاسی بکت همون تانه زنن شیفت و تانه که بای تان انورس بگری انجامه که دیره گوشه که دسته کری ایسا بزابد نزم گوشه که چنه که اکات اوان ده بپلا اما به نسبتی او پرسیاره وزاریه و اگر او گرانکاریه شیطیه بید احتمالی هیا او پرسیاره بیتو بگرین او با پیشتر ام پیداتشونوی بنده پرسیاری یکم زور زور آسانه لسر ویتیا ویتیا که تا آر ضربی اومگا ام دوانی هر دوشیا و لگدانی هنکی تو انجام که دوزیده و با بین سر پرسیاری دوام یعن که زور گرنگا تا استا دو جار لوزاری هاتو تا ام پرسیاری دوام لتنشتی بنوستا پرسیاری کی وزاری سیری که علی اگر لیکو تو تاودانی تن یک دا متر لسر چرک دو جابید سیری که با پوزتیفی زائد دا متر لسر چرک دو جابید لیکو تو تاودانی یعنی ایتی ایتی اکا دمتر لسر شرک دو جایه علی آیت چی بسر گوش خیرائی اکی دادید؟ چی بسر گوش خیرائی دادید؟ یعنی اومیگا خوین کارانی عزیز ایم راسته و خوب پیوندی معنی لبینی ایتی لگل اومیگا یا بلام ام هاکیشه معنی بو ایتی اما اوتوان ایتی اکا تا آر ضربی الفا یعنی الفا لگدانی آر بلام ام الفا یا یاساکی اکا تا اومیگا اف ناقصا اومیگا آی دابشی دلتاتی
ام الفاي كاتيك بوزيتيف ابيت كاتيك ام اوميجا اف غورتر بين الخكيل اوميجا ايكا بون نمد دي او بينج دا بينج لي بروا انجام كاتا بينج دا بشير كاتيكي او كاتا نتيجه بو بوزيتيف درجه اگر اما بوزيتيف الفا كا كليريا كالي اوميجا اف غورتر كلاوا واتا كردارك كرداري خرابونا واتا گوش خیرایی تنکه خراب و زیادی کرده اومگا کی بوی اومگا اف که گورتر ل اومگا آی الفا که با پوزیتیف درجه اگر الفا پوزیتیف بو لگدانی آر همیشه پوزیتیفه پوزیتیف لگدانی پوزیتیف انجامی ایتیا که با پوزیتیف درجه که وقتا من لیرو چیم بوده رکه الان لبروی ام لیکوت تاودانا پوزیتیفه آوا الفاش پوزیتیفه هر وها گوش خیرایی کوتاهی گورتره که لگوش خیرایی سرتایی واتا گوش خیرایی که رول زیاد بون با واتا زیادی کرده بوی لیره ولامی چی علب جرم ولامی جیم علب جرم اگر کردی که مقصه که بود بلای با مصاعی اگر نگتیف بود چکا سالگ لوزاری ام دیا بو با چی بو با سال پینج متر لسر چرک دو جا کلی با سالو لو حالتا اکامین علب جرم علامه یعنی علی چی؟ اگر سالب بو، یعنی هر جمعه که نگتیف بو، مثلا در رئیس من دم نوسی با، اوه تو ولامی الف حلب جیلی و اعتالی گوش خیره یکا کم دکات. باشه؟ کم دکات. ای اگر ما مصاق لیک و تتاو دانکا صفر بو، و اعتا گوتی صفر متر لسر چرک دو جایا تنکا. او کاتالین بنگوری منیتا و اعتا وکو خوی دمینیتا و اعتا لقی با حلب جیلی. وکو لیره بتیبینی هر دوش بو نوسیوی او قسانه شکیسه لیره ها کردم لیره ها بتیبینی هر یکی کهان من نوسیوه با کردی اکی با کردی اکی ای تی اگر پوزیتیف بو او خیرابون روی آواتا اومویگا زیاد دکات بلام اگر نگتیف بو واتا کردارکا کرداری هیواش بونوية و أوميغا كم دكات أي أجر صفر بو وعطا أي تي صفر بو أوالين أوميغا يكسانا ببريكي نغور وعطا نزيادي كردوا نا كمي كردوا أو بالنسبة أو برسياري دوام كغرينغا احتمالية جاري كتش لو زاري بيتو برسياري سيميا زور آسانا الان اگر گوشه خیرایی پپکی که خلاوه 1.2 راد لسر چرکه بیت اما اومگا یا آیا چقه تودانی او کسا چنده که لدوری 12 متر لچقه کوا وسته واتا اما آرا اوش اومگا یا داوی ای سی کردوه الان چقه تودان چنده ای سی چنده ایمش الان ای سی اکاتا اومگا دو جای لگدانی آر اومگا کمان هیا 1.2 دو جای که ضربی 12 که آرا که نتیجه که اکاتا آوا کواتا او پرسیارش پرسیاری که زور آسانه ام پرسیاره پرسیاری که زور گرینگه و طلبه پرسیاری لیکا زور پرسیاره که آله چی؟ آله نیوتیره ای گوی زوی طبعا ایمه دواکاری تریش من با اضافه کرد و جگل و کلی ریان موسیمانه آله نیوتیره ای گوی زوی لسر هیلی یکسانی بنزیکی دکاتا 6380 کلومتر اما نیوتیره که آره و گوی زوی هر 24 کجمیره 360 بله داخلیه دوار خوان کاری عزیز ام خسیج نگاتو به بزانی که زوی هر خلق بس با 24 کجمیر تواوکا و حتی گوش خیرهی زوی لایتو آشنایو ای زانید الی گوش لادانی پیاوه کی وستاو لیلی یک سانی لماوی سی ساعتا چنه گوش لادانی یعنی داوای دلتا ثیتای لیه کردوین داوای دلتا ثیتای لیه کردوین با ماوی چنه؟ با ماوی سی ساعت و حتی دلتا تی او کاتی که پیاوکا وستاو لیلی یک سانیا سی ساعتا الی را بیتو بزنی، اگر من الی را اما زوی بیت، باشه، اما هیلی یک سانی بیه، اما جاو پیاوه بکل ریا وستاوا، لیلی یک سانیه بماوی سه ساعت، الی را وای دبنه، اما کسکه وستاوا، یک شده زو مهمه بی بزنی، اویش، گوش خیرائی زوی، اومگای زوی، یک سانه با اومگای پیاوه که، او پیاوه کل ریا وستاوا، بویا، او گوش خیرائی که زوی هیتی که بریتیه لا، سیاسا و شست خلا که لبیست چوار کارج میره که من ایکم بجماره که پیشتیش ایم دوزی بمان رو باس مان کرده بو که اوت من اومگا که کاتا دو پای دابش بیست و چوار کاتا کش لیره سی ساعته لبرو پیوستی با گورین نیا بای الین چی
أوميغا يكسانة بدلتا ثيتا دابش دلتا تي دلتا ثيتا دكاتا تي دولاو دونيوان أكاتا أوميغا لقداني كات أوميغا كا أعمي كاليري عنوسي مبوت بريتيا لقوش خيرائي زوي و يكسانة بقوش خيرائي بياوكش تكو دوان أردو كان يكسانن لاني بلي ما وصا إما بوتي ليري أما بان بك ساعات يشتوتو لبروي كاتك أو بساعات يعني بوي الساعات لقل ساعات كرت بيتوا أو كاتك قوش لادانك برادة مينيتوا سي لقل بيشوار تواني كرتي كيتوا يعني تواني سر لقداني سر كي دابشي بيستوشوار أنجامك يكاتا 0.78 راد أما تايرا شتكي بسيطة أكري أو بسيارة لوزاري بيتوا أما رقي دواما أكري دولاو دنيواني بكي مثلا علي ببيستوشوار ساعات يك خلطاوك أي بسي ساعات شنكا توانی دولاو دنیوانی که دلتا تا که بدو زیده و باوشه وازش اتوانی پرسیاره که بدو زیده و کلیره انوسی مانه بلا مهم دوشت من با اضافه کردو پرسیاره که علی لم پرسیاره گوش خیرهی پیاوه که چنه که ایوت من گوش خیرهی پیاو ای پیاوه که یکسانه با گوش خیرهی زوی ای لیکو تا خیرهی که چنه امش تکی تازه یا علی این وی تی یکسانه با اومگا لگدانی آر واتا گوش خیرایکی زوی ضربی نیوتی رکه اکین بلام لیره به اولیه یک شد بید اما دو پای دابشی 24 ضربی 3600 حالی را گوریم کردم با چرکه سوار راد با چرکه گوش خیرایکا لگدانی نیوتی رکه نیوتی رکه اگل به نیوتی ری زوی بکارین کود من 6380 باز اما کیلومتر اما بیکی با متر چون اکی با متر؟ لتنیشتی خوی لگدانی دتوانی سیکیان لگدانی هزاری که راست و خو ویتی که دوزیده و سر لگدانی سر دابشی جیره انجامکه که تا اونده متر بو چرکه کبریتی اللہ لیکو تا خیرائیه که او بنسبتی او پرسیاره شو که گرنگا ام پرسیاری تر من شکار کرده بو او بنسبتی بابتی تاودانی گشتی خانکارانی عزیز بابتی دوای اوا بریتیلا چقه هیس یان لکتبکه انوسیتی او هیزی که جولای بازنی دینیت دی واتا جولای بازنی من با دروسته که ام هیزی چیه خوی در راستیه چقه هیس هیزی کلو هیزانی که ام همانه مثلا اوانی که تو ناسیو تاوکو هیزی کش کردن یان هیزی کرجی امانه بو خویان نوی کی سر بخویان او هیزی کی دیاری کران بلام چقه هیز هیزی اگنی امن بلام اوا چقه هیزا بلکو چقه هیز بریتیل چی؟ بریتیل برنجامی هیزی کاریگر لسر تنیب هیزی برنجامی اکری یک هیز بید اکری دوان بید اکری سیان بید یعن برنجامی هر چند هیز اک بید به همو یعن چی من بود روسه کن و لتنکه کن لسر رو بازنی اکی بمینه تو آراستی ام چقه هیزه همیشه برو چقی سورانه وکه اگر من نمونه اکی بسیط بین مولی ریا با نمونه برستایی اکی بچوک ابستم بپته کی سوکا و لاستی کی آسوی به شوازای سورن مو کلم وی نه یادیاره و کلم وی نه یادیاره ا مدرسه رابردو باس ما گفتن ام تنا وی تی کی هيا لیکو تخیرای کی هيا ک لیکو تبو امر روا بازنیا تنا ک بم شوازا د سکا بجولا کردن بلام هیزک هیزک ک پی او تری چقه هیز اف تی کبریتی له هیز کرجی پته کلیریا یکسان با شقه هیز کمان کواله تنگه کلا سر امر رو بازنیه بمینه تو و در نپریت درو لیکوت بار رو بازنیه که با آراسته ویتی که در نپریت و تلیره شقه هیز ایشی اویا تنکی من لسر امر رو بازنیه هیلی تو راست آراسته که برو چقی سوران اویا بلام تنکم قد بارانا کشه برو چقی سوران وکا وکو یاسای گشتی اتوانم بلن چه قیز بم شوازه یاسا که اینوسم اف یکسانه با ام ای اما یاسای دو مینیوتن همو تانه زانن اگر تاودانکه چقه تاودان بید واتا ای سی بید او هیزکش پیتری چقه هیز اما پیشتر لوانی پیشو باس من کرد من ای سی اما یاسا که ایتی اکاتا وی تی دو جا دابشی آر دوره ایسه لشوینی ام ای سی ها ام جمارانه بنوسه واتا وی تی دو جا دابش آر دابنه هاو کشه که تازه شده سکه او کاتا چی اف سی یکسانه با ایمه که وکو خوی لشوینی ای سی وی تی دو جا دابش آرکم اینا بلا هم لدشگه لوش علی ما مصا خوی ما یاسه ای که تریش معنه بو ای سی ای کرده اومیگا دو جا لگدانی آر بلا ایمه شتوانم بکار بینم واتا لیره
لیره لشونی ایسیا که امجره اومگا دو جا آر دانم او کاتا ام و کو خوی لشونی ایسیا کش اومگا دو جا دابشی آر امش بریتیه لچی بریتیه لحاو کشی سی واتا او پرسیاره که اما همانه اما توانم ناو بنیم حاو کشی یکم اما دوام اما سیم که یاساکانی چقیزن الم یاسای آنوا لم یاسای آنوا اتوانم بلیم چقیز بند لسر بارستایی تنکا دو جای خیرایی که یان لکه و تخیرایی که لگل نیوتی ری سورانه و که اوی که بابتی آیا راستوانه یان پیچوانه لکتبه که باسی نکردو لبرو توش خود تیپی و مشغول مکه لیره دو سی تیبینی من نوسی و آگات علمانه به یک لیک گرنگتر نکره بکره و پرسیار مثلا چقه هیز هیزه کی لاسنگه یعنی چه هیزه کی لاسنگه مثلا او نمونه که امه نامانه اوت من لیره FT یکسانه با اف سی یکسانه با چقیز هیچ هزیگ نیه لیره پار سنگی من با باته و بویا لبرو یکی هزمانه با ما راسته برو چقی سورانه که لم لایه و هیچ هزیگی تر وجودی نیه که واتا هم هزه هزیگی لاسنگه هر تن یکیش هزی لاسنگ کاری لیبکات او به هیچ شیوه یک هاو سنگ نیه هاو سنگ نیه واتا او تنانشی که جولای بازنه یکن همو تانه زنه مطمئنر تنه جولای بازنه بکات چقیز کاری لیه کردوا یا چقیزش کاری لیه که لبرو یزه که لحسن رو کاتا و تنه هیچ کاتی حوسن نابد اگر لو بیه و تابتی لبشی دو هم خسیه زیادر ایشی پیه بید خاله کیتر چقیز اول داده تنی بسور لسر رو بازنه که بیاله توا واتا ایشی اوانیه تنه کر راکیشه با چق بلکو لسر هم رو هیله توا تیبینی سیم چقیز آراستکشی برو چقی سورانه و یو ستونی شل سر آراسته چی بری خیره یکا واتا لگل وی تی ها دی قد با وی تی لیرش اف سی گوشه نیوانیان همیشه چنا همیشه گوشه نیوانیان نوت پلی اما پرسیاری که وزاری بو که پیشتر هاتی بو یو چقیز اگر نمینه چی رویه لسر تنکا مثلا او پتکه ام اوتمان اولا هسته که آسوی سوره اینو اگر نمینه علی رابونه پتکه ببسرد او تنیمن لیکوت بوری رو بازنه یکی باراستی ویتیه که در اپارید مثلا اگر لیره ابو سرائی باشوی از آروه دوی حالتکانی باسکین لوینه که تر آرونیه که اینوه چقیز وکو همو هیزه که تر لسیستمی اس آیا به نیوتن دا پیورید وکو همو هیزه کانی تر چقیز جورکنیه لجورکانی از او خاله من باز کرد لپیشترا بوی لیره لسری نامستم بین اصر بابته که تر او نمونانه کلکتبکی ایم تقریبا اگر تا بشکانی تریشی لگل حساب کن نزیکی 19 حالت معنی که وکو نمونه چقیز باز کرده هر چند هم سال چند دانه کن لطرک کرده نمونه کانی چقیز ایمه لفیدیو یک هموی من بجیا باز کرده دانه به دانه حالت کانی من رون کرده تو بلام لیره بپی من زمکی خو من لیره است 12 دانه هنم دانه هم 12 دانه باز کن دواتر اوانی تریان لپرسیاری پیدا چنوی بشکانه و یکی کشیانه که تا بشی پینجمه و کل دواتره باوردی باسی او اکن بابا خیرایی لبروی ویدیو یک معنی لسر اما بلام لیر هر بتا کیدی لسر ام منظمه خوش من لیر ام قصانشی لسر اکن و جاره کیدر یکم چی ابی با چقیز ای پیویست با سورانوی مانگ یعن مانگ یکی دست کرد با دوری زویده مثلا او مانگ یکی دست کرد یسا با دوری زویده سورده چی ابی با چقیز علی بریتی لیزی کش کردنی نیوان زوی و مانگ دست کرده که یعن هزی کش کنی نیوان زوی و مانگ یعن حیف هش کامی کامی کاری بینی کش اینی دوام حالت سورانوی زوی به دوری خورده چیه به بچه قیز بوی الین هزی کش کردنی نیوان هزی کش کردنی نیوان خورو زوی هزی کش کردنی نیوان بینی خورو زوی سیم اوتومبیلیک یعن پاسکیلیک یعن ماتورک اگر لبه من بس من پاسکیل سوار نیه هر شتی طایل جیره بو باشا اوتومبیل پاسکیل ماتور عربان هر شتی بو لا پیچه کی آسوی آبو شوازا پیچه کرده و چقه هزکی بریتیه لحیزی لخشاندنی نیوان طایکان و رگاکا هزی لخشاند نیوان طایکان و رگاکا چوارم چوارم دکل سیم لیکا چون بلام جاوازی کی گوره هی لنیوانه نا اگر لی به ایشاله چی لی اوتومبیل اگل پیچک دا کلاره واتا پیچکا من لاره اوی تریان پیچکا پیچکی آسوی بو باشا لیره ام پیچکا لاره بتایبتی لو رگانه یا هیا
کاتیک رجاک پیچکی تیجه با گوشی کیش پیچکاته و بوی ام تنها هم خلیس کیتا دروی را باز نیکه لسر را باز نیکه بمینه تو لرجاک نشته درو بتعبتی لپیش برکانی پیش برکیک معنی ل امریکا پی موانای ناسکارا لو پیش برکانه رجاک بشی ناوی نزمتره لچاو بشی دروی وعده بشی دروی حلبکه تو زیک برستری که گوشیک درسته که لگل بشی ناوی رجاکه اما ولی اتومبیل که باشتر بمینه تو لسر را و کی در نپاره اگر من رسمی کی ام اتومبیل لعایی کی تر بود بکم وای دنبنی اما بشی او رجاک اتومبیل که لسره لیره چن هیز یک کار کنه سر ام اتومبیل هیز کانش بریتی نیست اف جی با خواره و اف جی که یکسانیش به ام جی و حتی برستایی اتومبیل که ضربی تودانی زوی لگل ام کردانه ویا کپیوتر اف ان اف ان ام کردانه ویا ستونه لسر رگاکا بلام بهوی ام گوشه رولیجو شیطاله بی با دو پیکنر پیکنرکانیشی بریتین لمانه پیکنری کی آسویی که بریتین لما اما پیکنری کی آسوییه لگل پیکنری کی شاولی ام پیکنره. جامن ایشون با شغل یکی نیه ایشون بس با پیکنر آسوی یکی دید. چون که ام پیکنری برو چقی سورانه ویه. که اشکاتا اف این ساین ثیتا. اف این اگر توزه با گورتری نیوسم نو گو دیار نبه. اف این ساین ثیتا. ام پیکنره کردانه ویه. ابی با چقیزی پیز بو اتومبیل که لسر روکه ایه لیتا ویه. اوی پیشتر لیه تکنه اوی پیشتر لیه خشاندر بو. ولام لیره الان بریتی ل آسویی کردانوی رگا که اگر لبه اوشه آسویی لگا بابه اگر او تی شاولی او کاته مبستی اف این کوساین ثیتای او این اکسانه به ام جی اگر یکسانه به چقه از اگر داری او حالتش حالتی پینجم سورانوی الکترون به دوری ناو کی گردی لیا الیره اگر لبه چقه از لم حالته بریتی لیزی کش کردنی کاربایی اوشه کاربایی اگر ابه لگل به خوی ازی کش کردنیش معنی بوی برستایی الکترون و پروتون و بلام اونده کمه ایم اوه زمان فراموش کردوه تنها یه زکاره بایه که حسابه که این که بیاسای کلوم دوزره توا ششم گو یک بدزیو که ببسره اون نمونه که پیشتره که باس من که لعاسته که آسویه اوت من لره احیه زکرژی پتکه ایم با چقیز واتا اف تی اوه با چقیزی پیویز بو تنکا خلیسکینه اگل نزی گوشی میدانی پیش برکه که و پیش چکاته و اما اطمان ام خو خلیس کنه یا کاته کپیت شکاته و هزه که خاطه سر ری روکه ری روکش کردانوه برو چقی سورانوکه بویا کردانوی ستونی لبشه چماوی ری روکه ابی بچی ابی بچقی ازی پیویست هشتم طبعا نمونی هشتم لپرسیاره که باسی کرده وکو معلومات دیاویتی بذکره بکره بپرسیار لوزاری بیته و علی فروکوانیک اگر لی بفروکوانیک مبستی او کسی که فروکه لی اخوره نک فروکه خوی فروکوانیک لناو فروککی دا لسر روی کی بازنی آسوی دفرد لو کاتی لبازنی کی آسوی پیچه کاتو چی ابی بچه قیز بو فروکوانکا اوی که ابی بچه قیز هیزی لخشانن لگل کرسی اوی دو قایشی خوب بسنو همو تانه زانن فروکوان که خوی ابسته توا لچن خاله که خوی جگیره که با او کرسی که لسری دانشتوا بوی او 2000 دکانه بن بچه قیزی پیویز بوی لم لاپرایا هشت حالت ما باز کردو حالتی نویم اگر برستایی اک با پتی که سوکا و ببستین لعاستی که شاولی بی سورنی نو باشه وازا لعاستی که شاولی اما دو حالت معنی برسترین خال ایره پیتره برسترین لگل ایرش نزمترین خال نزمترین اکری چند پرسیار اکی لیب کاده سر اما یکم لبرسترین خاله اف جی بو خواروه اف جی بو خواروه اف تی یه ذکر جی پتکش هر برو خواروه برو چقی سورانه وکه ام دوانه کو کروه اکاتا چقه هست واتا لبرسترین خاله اف سی اکاتا اف تی زایدن اف جی بلان لنزمترین خاله اف جی بو خواروه اف تی بو چقی سورانه وکه دائما لم جور حالتانه یا او هزی بو چقه لیدر کردین یا او هزب که بو چقنیه واتا اف تی اکا لیدر کردنی اف جی اکا اکی او کاتا ببا اف سی واتا لیرا اف سی اکاتا اف تی ناقصان اف جی دی قد با کرداری لیدر کردنی لسر وکو کردنوه بلام یکشت هی زوزو گرنگ بیزانی ام اف تی لیرا همانه
نرخكي جياوازه واكلوي كليره هي بون او يستروا لوانيه مثلا 5 نيوتن بس اما لوانيه 3 نيوتن بيت وحتى لا برايك ثاني ناقدر بيفت كان يكشدني بو جاري ولا لوانيه وبسيارت لي قبل ايا اف سي تشقهز لبرسترين خال زوتين على نزمترين خال طلبي واي او كسيري يا ساكا قال لي ما مسج اخو كوكرنوي اما عندي درك انك حتى ويسروا زياده غلط بو يبي قال لي بيت نكوي تو هلاوا راست و کرداری کوکر نوی باز اون درخه که زور کمه مثلا ما بیکن برجماره لوانی اما 5 نیوتن بیت باشه اف جی کا وای دابنی ده 5 جودا 15 کاته اف سی کردیه 15 بلام لنزم ترین خاله اف تی درخه که یزگار زوره مثلا لوانی 40 بیت ناقصن سراوت باندې اف جی کا ده ای 40 دی لی بروا اکاته سی کاته چقیز لنزم ترین خاله کردیه چن کردیه سی بو اگر لی به امش تانه ل نظم ترین خالا زورتین بریانه VT لکوت خیرای AC چقطاودان چقطاودان راستوانی لگل FC FT یزیکری جی پتاکا او پر سرکتری وزاری ش عفونی پداتشنو اوکیا کله وزاری شاته بویوا الی لکوای ری رواکه اگری بصرانی پتاکایا طبعا ل نظم ترین خال چکه دو یسکاری لکا پچوانی یکترن توجا گربتی پتا پصرانی ویلم لا اورای کشی لگل لا بس دبرسین خال هزی کرجی زور کما چکار دوی ازکه برو خوار و رهن کې شاو اف سیش و تمان زور ترینه اما معلومات انا دی قد بیاک دو سه چوار لکه یا ساکه او پنج اکری پنج پر سیار زیاتر لکانجا خالی سره و خوار او به د پر سیار اگر یک یکش بیانه تو اگر دو دو تی کال یانکا او کاته اتوانی به کو تا پر سیار ان لدروس کی خالی کیتر خالی دیم لا نمونه کان چقیز آوی ناو سطلیک کات یک بخیرانکی گونجا و لبازنیکی شاولی دی سورینی تاو طبعا اوش دیسان برسترین خال مانه نگل نزمترین خال لبرسترین خالا و دامنه من سطلکه لیره لبرسترین خالا اف جی بو خواره ویا باشا جگل اف جی کردانوی بنی سطلکش اف اینیش هر بو خواره ویا او دوانه که کروی با چقه هست و حتی لبرسترین خالا اف سی کات اف جی زایدن اف این ایل نزمترین خال لنزمترین خال کات یک سطلکه گاته ایره باشا ليرا شقيه زكاليه بس اف جي بو خواروا اف ان بو سراوا او دوانا بيتشواني يكن معناتها كاردانو بني سطلاكا بو سراوا اف ان اكل يدر كردي اف جي ها كرداركا بو كرداري اللي يدر كردي تقريبا لو يبي شوات شي او نموني دا نموني يانزا نموني يانزا الله غاليسكي كي خليسكاو لناو القی کی شالی دا بخیره کی برنگارا جوله ام گالیس که خلیس کاما بستی با عربی پیتر یا سکت الموت نه زن با کردی وزن نه ناو رگای مرگ شتی کی وا لم حالته یا کاتک کرسی کان یعنی عربان کان و نفر کان اگنا بشی سروی ری روکا لیره دو یا زبی بچه قیز بوی یک اف جی بو خواره و دو لو کاتی بو خیرای زوره عربان کان بناو سکه آروا بناو ری روا که آروا هزه که خاطر سر ری روا که کاردانوی رگا که بو خواره وعده اف ان بو خواره ام دوانم بو کوکر و اف ان لگل اف جی اکاته اف سی بویل برستین خال اف سی اکاته اف جی زایدن اف ان ایل نظم ترین خال رگل نظم ترین خال عکس بیته و اما اگر دی قد من رگل سطل کاتشه نمونه کی پیش خوی اف جی بو خواره کردانه و اف ان بو سره ایم اوتمان دایمه او هیزهی بو چقه لیدر کردنی اوی که بو چق نیه واتا اف ان ناقصن اف جی لو نمونه پیشو چه امانه بید بو خود دانشید لماله و وینکانی هم بکیشید و بده سوخاتی خود یعنی پیسی بله برکردنی با کردی که لیتی هم گه دوانزا حالتی دوانزا یعنی نمونه دوانزا هم الی کسی که لیلی یکسانی و لجمسرکانی زیوی وستابید لیلی یکسانی چقیز دبیته چی سیری که لیلی یکسانی چقیز یه اشکاتا کیش راستقینه که لی در کردنی کیش روکشه که باشه و کیش روکشی ام کساش اگر دعوه کراو بو اکاتا ام برادراتو با اودیو اف سی شچت با اودیو اکاتا کیش راستقینه لی در کردنی اف سی واتا لی در کردنی چقا هس لی ردی قد با کیش راستقینه که اکاتا ام جی واتا برستاکی ضربی تاو دانی زوی اف سیش بری چقیه زکه که هیتی لسر هیلی یکسانی بویا هر کسی که هیلی یکسانی به کشکی بریک کم بیتوا ببری چی کم بیتوا؟ الین ببری اف سی کم بیتوا و
واتا نرخەکەی کەمەکاتەوە بەهۆی چیەوە بەهۆی ئەو جوڵەبازنەی کەیەتی بەڵام لە جەمسەرەکانە چقێز بوونی نیە چونکە مرۆڤەکە چێتە سەر تەوەری خولانەوە ئێمە وتمان ئاش کاتێک تەنێک چووە سەر تەوەری خولانەوە جوڵەی بەسووڕی نییە تەنها جوڵەی بەخولی هەیە واتە لێرە ئێف سی ئەکاتە سەفر بۆیە کێشەکەشی یەکسانە بە کێشی ڕاستەقینە واتە کێشەکە هیچی لێ کەم نابێتەوە بەڵام لێرە گەردی قەت بن کێشەکەی بە بڕی ئێف سیەکە کەمە بێتەوە بۆیە هەتاوەکو مرۆڤێک لە هێڵی یەکسانیەوە بەرەو جەمسەرەکان بڕوات کێشەکەی زیادەکات کێشەکەی زیادەکات بۆ کێشەکەی زیادەکاڵی چونکە هەتا بەرەو سەرەوە بڕوا ئێف سی نرخەکەی کەم دەبێتەوە بەڵام ئێف جی کە کێشەکەیە نرخەکەی وردە زیادەکات تا لێرە بێ بە زۆرترین بڕ ئەمە داگا لێ بێ نەوەک بە پرسیار بۆت بێتەوە ئەو نمونانە بووکە لێرەیە باسمان کردووە بەڵام نمونەی تریش ماوە وتمان شەش نمونەی تریش ماوە ئەوانی تریش دواتر باسەکەین باسی حاڵەتێکمان کرد وتمان ئەگەر چەقەیەز لەسەر تەنێک نەمێنێت ئایا چی ڕوەیە وتمان ئەو تەنە لێکەوت بۆ ڕێڕەوە بازنەکەی دەراپەڕێت ئەگەر سەیری ئەم نمونەیە بکەیت لە کتێبەکەی ئەم ڕەسمەی یاوە ئاگان لێ بێنەوەک لە وزاری بێتەوە ئەمە ئەلف ئەمەش با ئەم دوێنە یاوە ئێستا ئەم بارستایە بەم پەتەسوکەوە بەستومان لە ئاستێکی شاوڵی ئەیسوڕێنینەوە بەم شێوازە ئەگەر پەتەکە ئا لێرە یا بچڕا ئەم تەنە ئاوا بەرەو سەرەوە ڕوا لێکەوت بۆ ڕێڕەوەکەی دەرەپەڕێت بەڕاستەی ڤیتی ئەچێ بۆ سەرەوە تەمەن دوایە ڕوا بۆ سەرەوە دواییەتەوە بۆ خوارەوە ئەم جوڵەی کەیکات چوونە سەرەوە هاتنە خوارەوە بریتیە لە چی بریتیە لە کەوتنە خوارەوەی سەربەست یەکەوتنە خوارەی سەربەستیش لەسەر هێڵێکی ڕاستە واتە تەنەکە هێڵێکی ڕاستەگرێت بەڵام ئەگەر ئەم بارستاییەی من لە بەرزترین خاڵی ڕێڕەوەکەی واتە ئەلێرەیە پەتەکە بپچڕێت ئەو کاتە بەم شێوازە دەرەپەڕێت کەوتنە خوارەوەکەی بەم شێوازە هەبێت ئەم جوڵەی ئەگەر سەیری کەن لە شێوەی چیە لە شێوەی بڕگە هاوتایە کەویش بریتیە لە ڕێڕەوی هاوێژراوەکان واتە لێرەیە تەنەکە وەکو هاوێژرا و مامەڵەکە ڕێڕەوەکەی بڕگە هاوتایە ئەم دوو قسەیە داگا لێ بۆ وزاری تا ئێستا ناتوێتەوە یەک ئەم تەنە ئەگەر لێرە بچڕا هێڵێکی ڕاستە بریتیە لە کەوتنە خوارەی سەربەست ئەی لێرە ئەگەر لە بەرسی خاڵا بچڕا ئەڵێن جوڵەکەی بریتیە لە جوڵەی هاوێژراو و ڕێڕەوەکەشی بریتیە لە ڕێڕەوی بڕگە هاو تا کە لە پۆلی یانزەیە خوێندوومانە یەک حاڵەتی تر باسکەین کە بە پەرەگرافێکی بچووک باسی کردووە باسی حاڵەتێکەکە ئێمە لێرە کردووانە بە پرسیار حاڵەتەکەش چییە؟ ئەڵێ ئەگەر کاتێک کەسێک لەناو ئۆتۆمبیلێک دانیشت بێت بۆ نەتۆ ناو ئۆتۆمبیلی دانیشتووی لە تەنیشتی با بڵێن سایقەکە دانیشتویت بەم شێوازە کاتێک ئۆتۆمبیلەکە پێچەکاتەوە ئەچێتە پێچێکی بازنەییەوە کاتێک ئۆتۆمبیلەکە بەلای چەپە لایە تۆ ئەخلیسکێ بۆ لای ڕاست ئەوە لە پاسە زۆر ڕوایە بەتاوەتی ئەگەر پاسەکەش کوشنەکانیان ئاوە ڕووپۆش کردی بێ بە نایلۆن و شیوە ئیتر یەکسەر هەڵ ئەخلیسکێ بۆ ئەولا واتە ئۆتۆمبیلەکە خۆی بەرەو لای چەپ ئەڕوا بەم شێوازە تۆ بەم ئاراستەیەی پێچەوانی جوڵەی ئۆتۆمبیلەکە بەم ئاراستەیە ئەخلیسکەیت بەرەو ئەولایە ئەکرێ مەسەلەن مۆبایلێکیش بێت لەسەر داشبڵەکە دانرابێت دیسان هەر ئەخزێت بەلای ڕاستە پێچەوانی جوڵەی ئۆتۆمبیلەکە ئەم حاڵەتە بۆچی ڕوایات پێشتر بەهەڵە ناویان نابوو ئەو هێزەی کە ئاوا پاڵ با بڵێن تەنەکەوانە یان کەسەکەوانە کە لە ناو ئۆتۆمبیلەکەیان ناویان نابوو هێزی لە چەق دەرکرد بەس ئەم قسەیە لە ڕاستیا خۆی هەڵەیە هۆکاری ئەوەی کە ئەم کەسە ئەخلیسکێت بەم ئاراستەیە ڕوات بۆ ئەوە ئەگەڕێتەوە کە چەقەهێزی گونجاوی بۆ پەیدا نەبووە کە بریتیە لە چی چەقەهێزەکە بریتیە لە هێزی لێخشاندنی بینی کەسەکە یان ئەگەر مۆبایلەکەمان دانابێت لەسەر داشبڵەکە هێزی لێخشاندنی بینی مۆبایلەکە و داشبڵەکە لێرەیە ئەم چەقەهێزە بەشی ئەوەی نەکردووە بۆیە ئەخلیسکێت بەم ئاراستەیە دەراپەڕێت خۆ ئەگەر بەم ئاراستەیە بڕۆ ئەگەر دەرگای پێوانە بێوەچێتە دەرەوەی ئۆتۆمبیلەکە بەس مادەم دەرگای پێوەیە شانی کەسەکە بەر دەرگاکە ئەکەوێت ئەو کاتە جسمی تۆ هێزێکە خاتە سەر دیوە با بڵێن سەر دەرگاکە دەرگاکەش کاردانەوەی هەیە بەرەو چەقی سوڕانەوەکە ئەم کاردانەوەیە کاردانەوەی دەرگا
دبیتا چقیزی پیویز بو کسکا واتا اگروتی چی چقیزی بو پیدا کا بو در نپارتا دروا الین درگاکا چقیزی بو پیدا کا ای چی وای لیکر در پره یکم جار الین نبونی چقیز یعن بشی نکردو چقیزا که کبرتی بو لیزی لیخشان نکا وای لیکا لسر رو کی بمینه تاو او بنسبتی او پرسیارو طبعا هو کارکی بو گرتو بوی بردوام یکی و ام اتومبیل کاته که بام آرسته تی پره ویتی کیه یا ام کسی ولی سر امر رو برداوم بیه ملام اتومبیل که بام آرسته پیش کاته و برداوم یکا وایلی یکا که با رولای راست پیشوانی اتومبیل که بخلیس کرد. آو به نسبتی آو حالات او ام پرسیارش لیره علی آیا او تنه جلوی بصوری رکیه هاوسنگا تمام تو آخر هاوسنگ نیا بو چون که چقیز کاری لگا که هزه کی لاسنگا. بنسبت نمونه یک بوحه و دوای او ان شاء الله والا گرین بو وانه کتر لگا پرسیار حساب کنه او انتریج ان شاء الله شکر کن یوا درم سودیه بو بیتو.